لا حيل كافي. استاذ تبين القطوه. السلام عليكم اصدقائي. اليوم الخميس. اليوم عندنا المرحلة الثانية بعد ما نقلنا البيت من منطقة المجمعات. والله كلمتي اقول انتظرونا بمشاهد ممتعة، مشاهد مثيرة في فيلمنا الوثائقي اهل الجبل. نحن الان في نصب هذا الشعر، يعني تعبنا وعجزنا يلا حصلناه. هذه اللحظات احنا مثل ما شاهد بالصورة نبنيه بهمه الشباب والشياب، واجواء ممتعة ولحظات ممتعة. وابقوا يعني وتابعونا على قناة سالم الحتحوت وصباح البنيان، بتشاهدون اجمل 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 المقاطع. حياكم. تعدل الوسطانيات وتقرب احبال في تقبل تمام. هنا ابو العرب، هنا بدينا غدا وقاعد نسوي احنا. لا احنا اشتغلنا عندها. لا سوينا شيء ما اعرف ايش. لا تكلفها. وين بيتنا؟ لا ارذيله. بلا مو حمامه على الوسط. سبعة. هلا. محمد طبوا جوا على العوامل. ولا نوتات لا اعرف الخلاط. تقعد هذا. يلا خليل. النوب. اقول لك بعد اخر واحد. والله قدرة بليغة، يعني قلت لك احنا فوق ال50 سنة، فوق ال50 سنة احنا بهالجبلة هذه. والله العظيم لا جا المطر هذا سبحان الله، ولا جا الربيع هذا نهائيا. يعني هذا اكو هسه طالع، يعني سبحان الله نبات ما نعرف اسمه. اللي يريد يشوف الصور الزيدان مو جايبين. محمد عادل. اي والله برا مخلين برا. لا لا جايب. هي ابو غالب جالس. ها جاي تغدى. هاك رعد. يلا استاذ يلا معك. يلا. الحمد لله. خلاص ما مصمم. أصدقائي رجعت لكم. طبعا اليوم أكملنا تنصيب البيت الأول والبيت الثاني، وباكر راح نكمل الديكور الداخلي للبيوت، وإن شاء الله بعد باكر راح نصور إذا الله شاء.